дуруя ҳастӣ, дуруст аст? ҳо, сабзи ова. من نمیتونم خدا گومش که کما گفتن تو خوندم گفتن نمیتونم. تمام. ماما زمازا نونوی دخترت بمازا به تقدیری مرا بکی میرا می از سعودی 15 سال میشد. گوش کن مرا ازنک غرغر نکن به درک. درست است که میخواهید شکرانه را بزنه گیرید. خیمه هو سیل گرافیر که من نمیدونم مقدار چیه. شرکت صاف‌سودا داروهای به نمود کپسول پیشنهاد میکند که برای برآوردن ریش، زیاد کردن موی سر، برای فربه یا خراب شدن یا برای نیست کردن کرم به شما کمک میرساند. اگر شما بیماری پوست بدن دارید یا درد معده به ضرورتی پس از داروی بیتسا، پروتئین و گینرهای صاف‌سودا استفاده برید. دستافت که در مدت 3 ساعت به همه شهرهای فدراسیون روسیه و دیگر دولت‌ها باشد از 3 تا 5 روز. رقم‌ها در روی اکران. از نام کانال توجیکان گروپ مراجعه نمایید، حتما تخفیف به دست میارید. ассалому алайкум тамошобинони азиз ва нафароне ки пайваста тамошобини барномаҳои канали Тоҷикон груп ҳастанд. Баранда Наврӯзи Файзалӣ ҳастам ва меҳмони имрӯзаи барномаи Чеҳраи ошно як нафари воқеан шинос ки ман фикр мекунам шумо медонед, ҳама мешиносад, медонад Самандар ва тахаллуси нафар Самандар Про. خوش آمدید شما. زنده باشین آقا خیر جان. شما ناس. شکر خدا آقا جان رحمت که در برنامه دعوت کردین. بسیار مینادور. چی با دیر کردین یک ساعت؟ روز دیگه یک فیلم برنامه گرفتیم. اکا او را نمیگرفتیم او 5-6 آدم دیگه را یافتنش جوک با جوک میگفتیم اون را دیگه. بهترین یگو نقش خالی نیست. خیر هست نمیکنه. سلام باشه. خوش آمدید به برنامه ما. خوش باشین آقا جان. و برنامه ما از 4 بخش عبارت است. 4 شرط دارد، بخش بگیم، شرط بگیم و انیقترش بخش بگیم برای که قسمت زیادی از امی بخش ما سوال جواب است. و من فکر میکنم که البته اکنون شما که اومدید برنامه ما رنگ دیگر میگیرد و ما صحبت رو زیاد نمیکنیم اطراف خانواده و اهل اویله و دیگر چیز صحبت نمیکنیم. تنها ما شروع میکنیم با بخشو. اگر شما مده باشید و مده هستید ما تیارم 27 ساعت. تیار باشید و اینک ما دوستان عزیز میگذاریم با بخشای برنامه و باور دارم که جالب است. بخش اولی برنامه ما دوستان عزیز این جولا سوال است و این بخشو نو هستند در برنامه و فکر میکنم که شما دیدین ندیدین من خبر ندارم، لیکن به هر حال بخش جالب است. جولا سوال‌های برای شما پیشنهاد میشود که البته باید شما البته درست جواب بدین، راست جواب بدین. هرچند که اگر پاسخ نمیخواین یا که نمیدونم نمیخواین گفتن، نمیخواستین گفتن، لیکن باید شما درست جواب بدین. خب کوشش میکنیم. بخش جولا سوال است. توجه به سوال‌ها. سمندر کچاک برای چی التر شد؟ درست است یا نه؟ البته که نادرست های اکا التر شکری خدا تینجیم یک هر جا باشم سانچو گرفتگی نیستندگین سانچو در رولی التر پیونه همش بازی میکنه. مقصد خاک خدمه نیست سمندر التر شده سوسو سانه مقصد رول دم آخر بازی میکنیم. یعنی در اصل دیگه نیست. در اصل شکری خدا چون کب تا بخورم هوش میره. خب سوال دیگر برای شما رفاعت در جای اول است یا شکرانه؟ روز گپ هاگو همی یازنه ممی لبو کازورم دو زن خوب نیست هر چما برابر میدونم. سلام باشین. سیمش در نقشه نیست. هست سیمش گنجیده. بهترین. بعد یک میدونی یک مقال بسیار خوب است میگه یک زنه را یک باری روش سیو، دو زنه را هر دو باری روش سیو، سه زنه چیکار میشه دیگه؟ سه زنه را با فکر میش داد میکنه کنم پره را سوت شود بعد همش با سیو میشه. سوال دیگر برای شما پیشنهاد میشود. برای چی با آدمان خب برای چی آدمان میخواهند که بسیارتر سلفی کنند؟ به فکر شما برای که سلفی یا پروگرام هست که کمبودی رو را نابود میکنه. با یک قاعده دارم میدونی قاعده‌ش همین سلف از کلمه خوشرویی گرفته شده است. آدم اوراد رو زلای بد میکنه. بعد یک نفرو این سلفی را نگاه میکنند مثلا اگر دخترها را شما اهمیت داده باشین چه خیلی سلفی میکنن مثلا چه خیلی سلفی اگه مقصد شما گفتن اینه که قریب خطاب بکنه که نکنه من کدای نیستم. خب سوال دیگر والا عمر آورده نیستم. سوال دیگر پیشنهاد میشود. توجه به سوال و نه شما هنرمندید برای همون سوال کنم. سوال دیگر برای چی کلیچکه کچاک رو گرفتید شما؟ راست گپ در صحنه باید که کوچکار نقش بازی میکرد. در همون روز کوچکار نمیدونم با چی کمدوی زندگی بود
дар ҳамон рӯз саҳнада набуд. Мо ба амрои устод Мугам бо Илҳомҷон Нишодӣ хатиб будем. Баъд ки ба қай кӯча мешид, кӯчакар ба қай бузбала мақсад монанд айда. Баъд ҳамон ҷа дигар маҷбур шид ки мара мақсад дар ҳамин роли ба қай кӯча бимона. Баъд мақсад ҳамон ҷамоа ба қай кӯча гуфтеса хима мебини изо мекаш 27 кило ки хеле ба қай кӯча гуфтеса. Баъд ҳамон ҷа як дихтара мезара баъд мегарда мега ки мара Самандар Качок бигзарон мегам ба қай кӯча Самандар Качок шо мегам зура эсосу Самандар Качок ки гуфт комментара да ҳама дигари Самандар Качок ай сабаки хароб ки ҳастам ҳамин чиз интерес нешид рафт омад сар захма кило кашдам ҳамон вақт 19 кило будам хаши кило 27 кило мақсад Самандар Качок бахрам туғри гирифт хароб ки ҳастам прикол неомад агар фарбе шаед алиш мекунад иваз мекунад кличкатуна агар фарбешан Самандар харобш некунад Самандар харобш бояд ки туғри нагирам кличка буд ки прикол немешад саволи дигар зан бояд чӣ хислат дошта бошад ки ба мард писанд меояд масалан занҳо бояд чӣ гуна хислат дошта бошанд ки ба ману шумо писанд меоянд ба фикри шумо зан акя хеле ҳаста ки албатта ки хонара хушӯбрува неохӣ мақсад ҳаматарафа зур боша ҳамин короче шав дар рӯз фарқ кунада мақсад метавонем баъд чӣ қадар ки шав аз рӯз чӣ фарқ намояд мақсад шав турика рӯз саволи дигар роли дузда бозӣ кунӣ дар инами қадар атрофда имкон ҳаст ҷама чӣ будуздам ок я чера шумо надузден шумо тасаввур кунед ки дуздӣ омада истодаен баҷо шуда чӣ хел масалан нишон диҳед ҳамин ҳолата дар ҳамин чор инами атрофда инами хаҷуда тамом агани дига ама хуба ака бозро хин иштагама анет меша асоз ака мош дуздидам ту надидиш надидим ша бовар доштамш беҳтарин хуб саволи дигар барои чӣ шумо либосҳои Фотимаро шуштед ӯ либосҳои Фотима набуд ӯ мақсад либосҳои як гудакак буд мақсад ӯ гудак 4 сола буд 3 сола буд ӯ барнома буд дар ӯ барнома мақсад ки як барнома даъват кардан бояд ки дар ҳолате ки зан дар хона аста чӣ кор мекунӣ ман кӯшиш кардам ки ҳамин обрӯи мардакоро нахамонам ролша бозӣ кардам то сибай гудака гирифтам шуштам мегин баъд хилосам ҷа гудака онҷа гудака либосҳо ҷамъ карди мондагӣ ҳамин либосҳоямро мақсад дар он барнома абра тархох кем Фотимаро ёд додам ки чӣ хеле либоса мешӯянд дар ҳамин ҳаёти масалан ҳақиқӣ агар оиладор шавем ки оиладор бошад агар зан то мояд ки мардак ҳамин либосҳоро абушу мешӯӣ ман фикр мекунам ки марди баномус боша бояд ки зан делёв нашавад ки ҳамин гапа бигӯяд бояд мард худаш бишӯад нагуфта не мақсад хеле аста ки бояд ки ҳамин мардак ҳамон қадар шаст биширона ба ҳамон зан ки ҳамон зан ҳамин гапа душок накуна барои гуфтан ҳоло гуфтанусу беста хуб саволи дигар мо фаҳмидем ки шумо ҳаёти талх доштед ҷои талхиша гӯед ки кадом ҳолат буд ҷои талхи ҳаёт мақсад дар барномаигам иштирок карда будем ки дар уҷа мисол савол ба миён омад ки лаҳзаи фаромӯшнашавандаи шумо акоз дар ҷа шумо ҳамун савола додена ба дигар мисол талаффуз мегӯянд дигар хел пешниҳода мо ҳамин мағзи гапа гуфтем ки талхиш чӣ буд бале талхиш мақсад ҳамине ки ман вақти синфи 4 будам модарам майдинон гузашта буд ҳамин лаҳзае аст ки мақсад талхи зиндагии май ҳарчанде ки мақсад ба ин рӯзам расидем чӣ хушбахтиро мебинем чӣ мақсад чизое ки интизор набудем имрӯз дар ҳаёт мо дидестемша серану мақсад як талхи ҳаёт бемодари и ҳамаиша мақсад яктарафа мекунада серану ҷои модар дигар холӣ ҳастанд саволи дигар барои шумо бо бисёр актёрон нақш бозӣ дида бо бисёр ҳунармандон нақш бозӣ дида ҳам дар клип ҳам дар саҳнаҳо яъне ҳунарнамои кадоме аз онҳо ба шумо муносиб аст ва ба шумо писанд аст масалан аз кадоме аз он нафароне ки шумо нақш бозӣ дид ба шумо бештар диққати шуморо ҷалб карда шумо мехоҳед ранги ҳамуно бошед ё ин ки масалан мехоҳед ҳамроҳаш нақш бозед рости гапа бугум қати кадоме ки нақш бозӣ кардагим туғри гирифтагим мақсад оли ягон бо репетисия кардагӣ нестем ки ягон туй биромадагим ки мисол саҳна загем охири ударо мо маълум мегем аввалаш номаълума ки мо бояд чӣ бигем мебирем давайрат ва ак ҷома де бача у тап гумай фалон ҷо рафтем мақсад қати ҳамаш нарман рафта иста беҳтарин ака бо қати кӯчка бисёртар мақсад ки ҳамкорӣ кардем мисол ҳамун т бигав ҷо ман медонам ки баъди т бояд п бигаву мисол уже дигар як соли дороз мисол мо якҷо кор кардагем омӯхтагем мақсад уро маро ҳамехен мисол чӣ гуфтан ман медонам бисёр баъд кор кардам ҳамин соба не ки қати мисол дигарош каман кор кардагӣ бошам не ки мақсад туғри мегирада бинам аз савдогар шумо харидор ман мақсад донагӣ мефурӯшам писта бодом мавиз хеле шумо
کوشش کنه که ارزون از من ارزون امورا بگیره کنی مقصد یا خیلی کنه که ما ارزون کنم همین دونا گیره این ما سوداگر اومدیم شما سلام علیکم سلام اکا. علیکم سلامتی و مرا شما این پیستو چانسی میش دکا 100 سومون اکا 100 چکن 100 سومون ما خوب نمی‌شم 1 کیلو پیستا اما چانسی میش کیلوش اکا 100 سوم اکا اکا من تخص تازه فروخته نه اکا ما اکا سازه اکا ارزون ای پیستا اکا پیستا رو ببین یا پیستا خندون این اکا ما خودم 99 سومون گرفتم اکا یاسم فایده مون دیسم آها یا سومون ای اکا نه گاندا بخ دورو گفتم نه خب پیستا 99 سوم بیارن اکا اکا 99 سوم پیستا فایزو بود قتی دنگره الدلاش کداگه قد دنگره اکا جون انا جا که سه نمود پیستا میسو هرسش جون اگر کدومش که پیستای خاندونه ای دنگره کمش که کم ترک خیلی کم ترک خاندیسه و اخوالینگه انا کدومش که پوک محکمه فرخور محکمه فرخور کاش اکا جون مشکو ما سگرای نوزانم اکا امی ما روز گپ 20 میگیرم ما نیم کیلو بتیم اکا امی 35 سانتی متر اکا نمیشه اکا نیم کیلو اکا باور کنم نمیشه اکا اکا جون نه خب بچه بگونه نیستم اکا بیو غمناته کی اکا جون نسترینو نیست اکا بگونه نیستم گوش اکا گوش کن نیستم فهمم که نمیشه و نمیفهمی خیا کلکم چی بشه اکا نه نمیشه نه غمنته تمام نشناخت اکا نه نشناختم تو مادر ما بچه کیوم بچه کی ما بچه مقسمی رحمتلو تو نمیدونی تو چی کارا تمام 1 کیلوش بپو تمام اکا ارزان شدیدی شیرین خب اینک بخشی اولی ما بود جلسه دوستان عزیز تمام به انجام رسید و ما بعد از چند لحظه میگذاریم به بخش دوم و این بخش ما نام داره شکر و زنجبیل و باور دارم که البته جالب است نه با ما باشید Fans are drumming, game is coming. We're waiting, celebrating, understanding. انا دوستان عزیز ما بخش دوم رو ادامه میدهیم و مهمون برنامه ما هستن سمندر. ما شکر و زنجبیل گفتیم بیچاره صاحب سر خیلی فکر کرد که زنجبیل ما میاریم نه که زنجبیل نیست همین 100 برنامه رفت 99 تا شغل قلم فوت آورده شکر و زنجبیل میدونید چه خیلی است همین کلمه های قین است که کلمه های دراز با زبان روسی هستند ما یک بار میخونیم شما اون کلمه رو باید تکرار کنین شما با روسی میگم با تو نه من با روسی میگم شما اون کلمه رو تکرار میکنین تمام رفت مگه نه تکرار میکنین جواب بچه چونه خوب دقت بدین کلمه رو خوب گوش کنین اول بعد تکرار کنین یک تا میخونیم خیان یک کلمه شما نه که من میخونمشم با شما تکرار میکنین مایل اگر نتونستین چی خیلی نتونستم بچی نتونستین با یک کلمه دیگه پیش میگیم مایل کلمه چنین است Сельскохозяйственно. چیه؟ Сельскохозяйственно. باز کلمه دیگه نتونستیم گفتا کلمه دیگه اینو کلمه روسی هستن کلمه دیگه машиностроительные کلمه دیگه همون کلمه یک بار دیگه از نو گوش بکنید خوش رو گوش بکنید машиностроительный قریب دیدی машиностроитель قریب کلمه دیگه одушевленность адуши نه одушевленность аудио ТТ کلمه دیگه неодушевленность چی؟ неодушевленность کلمه آخرون یا اون کلمه شاتو نیست گفته یک یادش گفتم کلمه دیگه орфографическому орфографическому من نمیدونم مقدار چیه این کلمه اختا کم بلدوزه چه قدر خیلی نه کلمه شما کلمه رو خونه من نمیتونم خدا گومش که ما گفتم تو خوندم گفتم نمیتونم تمام یعنی орфографическому نه تمام کنه بگو یا بگو орфографическому تشکر سلام باشه یکی از اون بخشای دشوار است و از 5 کلمه یک کلمه روسی رو تونستن که با زبان تاجیکی بگن یک تاشه تونستن بگن سلامت باشه اما که ما فهمیدیم که شما با قریبی یک سرود میبروری در
каналтон бо номи момаи азамаза канем чор мисла шахониш хеле خالای момаи азамаза اوخی ما بسیار ما زنکمون که هستیم خلو میترسیم ده мома مامای زمزه نانوی دخترت بمزه مامای زمزه نانوی دخترت بمزه دختر تات بفهمون نانوش از سوز بپازه دختر تات بفهمون نانوش از سوز بپازه اگه فاطمه باشه که دوام شب بخونه بهترین سلامت باشین ما میگذاریم به بخش دیگر شما تیار هستین 27 سوال گفتم کنم 3 سوال دیگه روز گریم میگیریم سلامت باشین تیار باشین ما میگذاریم به بخش نوبتی و این نواشنیک نام دارد خب شرط سوم نواشنیک است اگه نواشنیک چه خیلی شرط است شما ما نواشنیک در گوشتون میمونیم موسیقی را بلند میمونیم خب شما دا سوال میتین شما مرا نگاه میکنید و شما دا سوال میتین شما فهمیدین نفهمیدین یا ها میگین یا نه یا ها نه تمام دیگر یگان گپ زیادی نمیزنید ها یا نه فهمو تمام نواشنیک مونید در گوشتون سر میکنیم تماشاگران عزیز موسیقی رفت سوال تیاره درویه هستی درست است یا برگه تمام یا برونشه ها یا نه ها خب سوال دیگه درست است که میخواهید شکرانه را بزنه گیرید یا بار میخوریشا ها نه نه واکسین کرونا ویروس یافتین که نمیگی درسته یا برگه بگو نه تمام یا بو همه چی یا برده دیم کراتش به من نمیگه خیمه ها خب سوال دیگه درست است که بعدی ماندن سبزی در کلوچه نرخش بلند شد سبزی آوا سوال دیگه با اندیشه بعضی از نفران آدم از میمون پیدا شده درسته؟ نمیفهمی چی میگه چی بگم ها یا نه؟ نه نه ما نداغ شد ما وقت رفته است وقتی میبینید پرسماتورهای تاجیکان گروه بسیار بخیلی میکنید درسته؟ توکل بخدا نه نه خب راست است که در آفریقا میخواهید زندگی کنید ها نامهای دوست داشتهتان این چنان آنچنین کان تا بلند بخور راست است که نامهای دوست داشتهتان آنچنان آنچنین است ها سلام باشین تشکر برای شما چی گفتید شما تماشاگران عزیز اکنون ما در بخش نواشنیک ما سوالا را پیشنهاد کردیم من میخونم سوالا را و جوابی که شما گفتین من میگم که شما چی جواب گفتین بعد ببینید که همون جوابتون درست بود یا نه گفتم که درویه هستی درست است شما ها گفتین اوی درسته نه نه گفتیم که درست است که میخواهید شکرانه را بزنید گیرید گفتید ها خب سوالی بعدم جواب بعدم ده درست است روزیم- گفتیم واکسن کرونا ویروس یافتیم که نمیگی راست است گفتی که ها راست است یافتم نه که نمیگیرم نمیگی واکسن کرونا ویروس یافتم نمیگم یا نمیگیرم نمیگی که مقصد آدما امور واکسن را بزنن سوز شوند خب واکسن داو قسم راسته که بمبری سابق میخالته بخوی چانس من سوال دیگه پیشنهاد شد گفتیم درست است که بعد موندن سبزی در کلوچه نرخش بلند شد شما گفته که ها درسته مثلا وقتی که بچه‌های بیزن در دوری کلوچه و توشون سبزی را بسیار موندن بعد نرخ سبزی بلند شد مایلی بچه‌ها نمیخوام زنگیری شدم نمیخوام زنگیری شدم سانکی من نه دمو بخور فهمیدم که می سبزی در دوری کلوش مونی اگر مقصد اوتان میفهمم که بزن نشیده به تقدیری مرا بکی میرم یا سبزی 15 سم شده یا سبزی خود 1 کیلو میره کلون بشه اگر وزنش که خالین گاروس خود 40 50 تاش داره خیلی شما یک آدمی زنگیره مقصد فهمیدین میفهمی که سبزی را مونده چی معنی داره سبزی را در کلوش میمونی چی معنی داره هوا اکم ماک بشنویدم که بمونی اوتاد میگه که زنش هم بچه بزن نشده چی بزن اکم مقصد که اون سبزی را مونی اکم نه که ما رفتیم برموندم اوتام سر خزن اوش کده
سر خیزم و تموش که این خدا مش دراز کنه گفت که همسر میگه یک جای واقع سازی رفته اون دو کالو شما نگفتن خیلی بچه همسر بچه خیلی تو ورده بود سوال دیگه پیشنهاد شما دا که راست است که از اسمون چکیدی گفتین نه این سوال با فکر فهمیدی شما نه وقتا نفهمیدم تا کل وقتا نه سوال دیگه بود که با اندیشه آدمون با اندیشه بعضی از نفران آدم از میمون پیدا شده است با همین اندیشه شما روزی هستید شما گفته که ها ای میمون پیدا شده نه آدم از خوک اومده با خوک میره یعنی دروغ وای نبودن این دروغ نیست این نوشنی کرد سوال دیگه پیشنهاد شد که وقتی میبینید پرسماتورای تاجیکان گروه بسیار بخیلی میکنه شما گفته که ها آخر گفتم خیلی حقیقتا خبر داری از این خب سوال دیگه شما پیشنهاد شد درست است که در آفریقا زندگی کردن میخواهید گفتید که ها خاک زندگی کانال شنه میدونم که رفتن میفورم آفریقا میدونید جای به اوای میدونید یا با خلاصه دو میگیریم میرم خب پرابلم خب سوال دیگه پیشنهاد شد که نامهای دوست داشتهتون این چنون اون چنین است گفتید که ها درسته این چنون اون چنون این چنون اون چنین این چنین فامیلاش اون چنون اون شاگه چه این چنون اون چنین این چنون اون چنون نامهای خطایی ای ممکنه سوال باشه بیا از اگه اون سرطان با یک چهار مثل خونه برای وای تماشابینا بعد ما میگذاریم به بخش دیگه گوش کن مرا ای زنک غرغر نکن به درک بازار و قیمت چیدای حالی نداری درک ای زنکی زقوقی ای زقی دا نقوقی پنجره دهد یک باره چی متقی بخی بره ای بازار گوشت کرتش که بیار نه روغن نه پیاز میگردی روزی دراز هی تیک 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 داره دلم زنک بس که من برم تیک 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 داره دلم زنی دیگه میگیرم گوش کن مرا ای زنک خب که زنک تبگی دایی میکنی غرغر خانتون میرای فرفر او تطاقت یا چد خبر میگیری گرگر فکر میکنم بسای بسیاری بعدش کمای چی در کره بایدی بسیار برنامه درازی بعد میشود تاجیکان گروپا مینوچ بسیار شب بوش خیلی اما که ما میگذاریم به بخش دیگر با ما باشید برنامه ما ادامه دارد تماشابینان عزیز و درست میشویم که در برنامه چهره آشنا مهمانی ما هستند سمندر کچاک کچاک بدورو همین خمیشه مقصدی من که بدورو مقصد پریکول نکنه سلام باشید اگر از 3 متر دوری سمندر میبینی که خیلی از 3 متر دوری میگید دو شرکت لباس هفته باید ما میرم پاسله مایکه این فوتبالکای چرا میگیرم دا مایده را پادرسکوی بخش دیگری ما داره دوستان عزیز منطق و ما سوالهای منطقی پیشنهاد میکنیم شما دا شما باید با سوالهای منطقی ما جواب بگید خب راضی هستین شما توجه به سوال در یک کوچه دو خانه در میگیره یعنی دو خانه در میگیره پژار میشوه یک تاش خونه بویا یک تاش خونه کمبغل ملیسا میبینن یکم خونه کدوم شه بگیم که از آتش نجات میدین آتش خاموش میکنن خونه کی را اول آتش خاموش میکنن ای بویا و کمبغل های اکه خمون ده همه خلاکی البته خونه بوی خونه بوی کنش نه هم کمبغل بچرم یک کول بچه داره امرام خونه بویا کنش نه این سوال منطقی است سوال منطقی باشه خودش معلومه اگه خونه اگه بیایم اگه خونه بویا خون بویا مقصد همون وقتی که ما آدم را سومیتی اخی هم خلیسته کاش داد میگه کمبغل برای خونه همسایه 500 شب بگیره بتاشه همین الله کی خاموش میکنه الله پژارنیکو خاموش میکنه یا ملیسو پژارنیکو خاموش میکنه چه ملیسو بود اخی سوال دیگه در طور درخت 10 کبوتر بود و شکارچی اومده یک تا اونو را پروند هم 10 کبوتر چند تاش مونده در طور درخت هم 10 تا مونده چه 10 تا مونده پروسه چه پروند نزدش کو یک تاش پروند کشت چه خیلی نه تمام سوال منطقیه در طور درخت 10 کبوتر شکارچی اومدم یک تاش پرونده یک تاش مرد چند تای دیگهش مونده در درخت 10 تا کبوتر یک تاش پروند شکارچی چند تای دیگهش میمونه
9 мемона охи. 9 тана мемона. Ягон тана мемона. Як таша мепарма мекшад, дигарош мегрезанд. خب سوال دیگه از 1 تا 50 رقم 4 چند مرتبه می آید؟ یک تو چند؟ از 1 تا 50 یک تو مثلا از 1 تا 50 رقم 4 از همین 1 تا 50 را چند مرتبه می آید؟ بیا سه وارم پیشنهاد کنم شما دقیقاً نغلطه 10 13 15 همین 10 همین اینی قچ هستی؟ همین سه وارن یک تاش است چند بار میاد 10 بار میاد 12 بار 13 بار یا 15 بار میاد بازی خانم یا اخی قلم میاد چند قلم میاد 6 تا میاد 6 تا میاد کو کدوم نه یوکو یک تو داره یا با 4 میاد انا ای 10 تا 20 تا боя болга 4 میاد ده تاشیده ای 20 تا 30 боя تاگه میاد انا ای 30 تا 40 боя تاگه ما 4 تاشیده انا ای 30 تا 50 تاگه میاد تا دیگه میاد 40 چند او 40 چند شما 40 چند میشه ای یا ماشا گمش تو 15 بار 15 بار میاد ما گاو میزنم یوکو 4 14 24 34 40 41 42 43 44 45 46 47 48 49 15 بار میاد در خاطرتون گیره من فکر نکنم که در کپی میشه من فکر نکنم مانتاژ که استم روز سوال دیگه پدر عزیز 5 فرزند داشت سفر ظفر جعفر سعید فرزند پنجمش چی نام داشت جز 4 گفتی ها سوال گوش کن یک بار دیگه پدر عزیز 5 فرزند داشت سفر ظفر عزیز آخی عزیز پدر عزیز کاریسم شما چه یک گو کدین اول ندونستی خیلی اولا گفتم بیافتین شما سلام باشین سوال دیگه کدام رقم ما برعکس مونیم که یعنی رقمی کلونتر حاصل می شود کدام شما که رقم کدام رقم ما نبرود مونیم که اون رقم کلونتر می شود رقم 6 زیادتر می شود یعنی 6 نبود 9 می شود نمی شود سلام باشین درست است تشکر رحمت انجامی بخش نوبتی ما دوستان عزیز که نام داشت سوال‌های منطقی دوستان عزیز این بود برنامه چهره آشنا و مهمان ما بودن سمندر و من شما رو خوش آمدید میگم سمندر کجان زنده باشین سمندر کچاک آینده دا مشق میکرده سامبو خوش آمدید به برنامه ما نوری در تاج سر خدا نگهبانتون باشه توکلتون به خدا زنده باشین تا برنامه نوبتی تنصیحات و خانواده باشید خیر دوستان عزیز خدا نگهبان